सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। इंसान जी हिकिड़ी नेचर थींदी आहे, जेका ॻाल्हि वरी वरी दोहराईंदो, वरी वरी ॿुधंदो, वरी वरी चवंदो, आहिस्ते आहिस्ते उहा दिमाग़ ते क्लिक थियणु शुरू थी वेंदी आहे। आहिस्ते आहिस्ते उहा ॻाल्हि दिमाग़ में अचणु शुरू थी वेंदी आहे, यार मतां ईअं हुजे। पोइ इंसान बुखलाइजी वेंदो आहे, भई हिन बि चयो, हिन बि चयो, हुन बि चयो, मां बि चयो, यार थी सघे थो मतां ईअं हुजे। जीअं उहो पुराणी हिकिड़ी कहावत आहे, हिकिड़ो वीचारो वियो पीढ़ी ते, उनखे लेली खपंदी, माना ٻڪري جو ٻار खपंदो। ڇاڪاڻ ته ويچارو مسڪين هو، ايترو گهڻو ڪجهه هيس نه، هن چيو هڪڙي ٻليلي وٺي ايندم، ٻڪري جي ننڍي ٻڪري وٺي ايندم، پوء هن کي وٺي ڪري ان کي ٿورو پاليندو، وڏو ٿيندي، وڏي ٿيندي ته وري اها ٻچا ڏيندي، وري کير ڏيندي، وري ٻچن ٻچو ٻچا ٿيندا، معنيٰ هن هڪڙو پنهنجو پلان ٺاهيو سڄو، ڀئي آهستي آهستي مان امير ٿيندم، ايتري وقت ڌڻ ٿي ويندا، هي ٿيندو، تڏهن مان شروعات ڪرڻ ٿي، ٻچ ليلي وٺي اچان، ننڍي ٻڪري وٺي اچان. تو جيئن ويو تو ٻڪري وٺڻ، ننڍي ويچارو وٺي ڪري هيتري ليلي ننڍي وٺي پئي آيو، هٿ ۾ کنيو پئي آيو ته اتي چار ٺڳ بيٺا. انهن سوچيو هي ڪيئن به ڪري ٻڪري وٺڻي آ، ليلي اسان کي کسڻي آ، پر جيڪڏهن ائين کسينداسينس ته سڌي سي ڳالهه آ، جهڳڙو به ٿيندو، ان کان بعد سڃاتي تنگ به ڪندو، پريشاني به ٿيندي، ڪاٿي پڪڙياسين، انهي ڪري هن کي عقل سان ڦيسڻو آ. پوء جيڪو وٺي پيو اچي ان جو نالو هوندو هو رامو. پوء جيئن آيو ته هڪڙو رستي ويندي گڏ مليس اچي. چيو ڪاٿو آيو آن، ڪيئن آن، هڪ ٻئي سان حال وال، مان هونئن ويندو پيا، تون اچ. ته هن چيو ته آيو مان ويو هئم پڻ تي، ائين ڳالهيون ڪندي ڪندي چيو وئين ٿي پر هي ڪتڙي ڪيئن ورتي ٿي؟ مان چيو ڪتي ڇا جي، مان ٻڪري وٺي آيو آهيان. ٻڪري وٺي آيو آهيان. هي ته توکي ڪتي ٿمائي ڇڏيو اٿن، توکي ڦاسائي ڇڏيو اٿن، ڪتي جو ٻار ڏئي ڇڏيو اٿن. چي دماغ خراب ٿي، چريو آهيان، مان ٻڪري وٺي آيو آهيان، پاڻ ڏسي ويسي سڀني کان وٺي آيو آهيان، پيڙهي تو کڻي آيو آهيان. چي تو جي مرضي آهي، لڳي ته ڪتي ٿي، وٺي به ڪتي آيو آهيان، پر توکي وڻ لڳي ٿو، توکي سادو سمجهي بس توکي ڦري ويا آهيون. ائين ڪندي ڪندي اهو نڪري ڪري هليو ويو. ٿورو اڳتي ويو ته وري پلاننگ هئي، وري ٻيو کدو قدرتي اهو ئي رستي ۾ مليو هجي ان جي پلاننگ هئي. جيئن ويٺا ته حال احوال ٿيو. ته چيائينس، ڪيئن آهين؟ مان ڪاٿي رهيو رستي تي وڃان پيو، پاڻ ۾ ملياسين، جي حال احوال ٿيندا آهن ڳالهائيندا. وري وري چيس، يار ڀائرا ڪتي ڪاٿي ورتي ٿي؟ ڪتڙي وڙ وٺي آيو آهين، ڪيئن ڪتي کڻي ويندو آهين، ڇا ڪندين؟ پنهنجي ڳوٺ ۾ ڪتيون ڪونهي ڇا؟ مون چيس، اڙي ڪتي ڇا جي، مان ٻڪري وٺي آيو آهيان. چي ٻڪري توکي ڪنهن ٺڳيو آهي؟ ڀلا ٻڪري ڪاڏو آئي، هيء ته ڪتي آهي. چيو مان ٻڪري وٺي آيو آهيان، دماغ خراب ٿي ويو، پئسا ڏئي پيڙي تو وٺي آيو آهيان، ڇا ڪيو آهي؟ چيو مان ته ان کي ٿورو هيڏي هوڏي ڪيائين. ته هو به چيس تنهنجي مرضي آهي، ڪوتي کڻي وڃ، ڏسجانء سائين شهر ۾ ويندو پيو آهين، ائين هروڀرو ڪوئي متان ڪجهه چوئي. ائين چئي ڪري هو به نڪري ويو. منهنجي دماغ تي هو گهميو، يار وري وري کي ڏسي پيو، يار ڪوتي آهي ٻڪري آهي ڇا آهي، مان وٺي ته ٻڪري آهي، آهي به ٻڪري، وري هيڏي تڪيو آهي به ٻڪري. وري ته اڳتي ويو ته ٽيون مليس رستي ۾، وري حال وال هيڏي جون ڳالهيون ڪري بس. چي ڀائي رام ڪتي ڪاٿي ورتي، ڪاڏو هلي يار ڪيئن ڪيو ٿي، ڪتي کئي ويندو پنهنجي ڳوٺ ۾ ڪتيون ٿوريون ٿوريون تون کئي ويندو آهين. اهي ڪتي ڪاٿي ٻڪري، اڙي ٻڪري ڇا جو آهي، توکي ڪنهن چيو آهي ائين بڙا گلا ڪرائي وڃي شهر ۾ وڃي هروڀرو ڪجهه ٿي پوي. تو رامو يار چپ ٿي ويو، هيڏي هوڏي وري ان کي ڏسي پيو. چيائين آهي ته ٻڪري پر ٿي سگهي ٿو مان ڀلندو پيو آهيان، ڇا ٿيو پيو آهي، هڪ ماڻهو غلط چوندو، ٻيو چوندو، ٽيون ته نه چوندو، انهي ڪري ڪاٿي مان ڀلندو پيو آهيان، ڇا سوچيان مان ٻڪري وٺي آيو آهيان، پئسا ڏئي آيو آهيان. چي يار پوء توکي ٺڳيو اٿن، توسان چڱو نه ڪيو اٿن، توسان جيڪو ڪيو اٿن غلط ڪيو اٿن. ائين ڪري هن کي موڪلائي ويو. جيئن شهر جي ويجهو پهتو ته چوٿون ٻيو اچي ٽڪريس. انهي هيڏي جون ڳالهيون ڪري چيو، ڀائي رب ڏي حال ڪاڏي ويو آهين؟ ڪتي کڻي ڪاڏي ويو؟ ڪتي کڻي ڪري گهمندو ورندو آهي. منهنجو ڪتي ڪاڏي مان ٿي وٺي آيو هاڻي هن کي اتي معنيٰ هي به ٻڪري چوڻ لاء تيار نه هو ته مان کي اهو ئي چريو سمجهي. چيو مان ته وٺي آيو آهيان، تو کڻي آيو آهيان. چيو ته ڪتي کي وٺي آيو آهيان. ڪتي جا پئسا پنهنجي ڪتا شهر ۾ ٿورا اڳي ٿورا ڏي. کوڙ ڪتا ڪتيون گهمنديون ورنديون آهن، تون ڪتي کڻي آيو آهين. هن ويچاري جو دماغ کڙڪيو. ايستائين اهو به موڪلائي ويس. ته جيئن شاهه جو ٻڌو وري وري ٻڪري ڏي تڪي پيو. چيائين هڪ، ٻيو، ٽيون، چوٿون سڀئي غلط نه چوندا آهن. ان ڪري ٿي سگهي ٿو مان ئي غلط هجان، متان شهر ۾ وڃان، شهر ۾ گلا ٿئي، ان ڪري پاسيرو ٿي ڪري ٻڪري کي ڇڏي ڪري اڇلائي ڪري پاڻ ويچارو اڪيلو اڪيلو ويو هليو. شايد مان ڪوتي کڻي آيو. هو چارئي ملي ڪري جي ٻڪري کنيون ڪري نڪتا ويا. سو حقيقت ۾ انسان کي جڏهن ڪائي به ڳالهه وري وري چوبي، وري وري دهرائيندو، وري وري پاڻ ڪندو، آهستي آهستي اها ڳالهه ڪلڪ ٿيندي آهي ته شايد اهو به صحيح آهي.